السلام علیکم۔ براہوئی معلوماتی ویڈیوز کی ننا چینل ءِ سبسکرائب اور گھنٹی آ دو ءِ خلبو، ہرا پوسکنا ویڈیو بس نمے اسکا۔ کنا ہنینا ایلم عاقب جان، ایلو کل سنگت آک براہوئی قومی اتحاد نا، خصوصاً ای تینا تحریک نا قائد براہوئی میر امین جان رئیساڑی صاحب، ننا ہنین انگا سنگت عنایت جان لہڑی صاحب، او ٹکری محمد اعظم جان، ننا دا تحریک، ننا براہوئی گیری نا سنگت آک اکرم جان، ساحل جان، احمد جان مینگل، سرور مینگل وڈ والا، او دا ورنا انگا سنگت آتیٹی ارسلان ءِ، دھنی بخش خان ءِ، ننا ایلو سنگت آتیٹی جلال خان پندراڑی صاحب ءِ، ہندن ننا ورنا انگا سنگت فرحان جان ءِ۔ ایلو تیبہ سنگت آک ہندن سندھ آن ایس بی آ ننا حاجی انور صاحب، اوڑے ایلو سنگت آک جاوید جان ءِ یا پین اسہ سنگت اسے اونا خصوصی وڑ اٹ کہ ارے دلچسپی ہلیک، او براہوئی گروپ نا ایڈمن ہم ارے۔ اوکان علاوہ ننا کماش آتیٹی، پیرنگ آتیٹی، سنگت آتیٹی اگر نن ہُرنہ تو ننا حاجی غلام قادر پندراڑی صاحب پارکلو خان، ہندن عبدالرشید نتواڑی صاحب ءِ۔ اگہ نن تینا ادبی آ سنگت آتے ہُرنہ تو مراد صابر جان ءِ۔ ہندن چندی سنگت آکو ہمو ننا سنگت آتیٹی شاہین براہوئی صاحب خضدار آن، ناز براہوئی صاحب ءِ، عالم براہوئی صاحب ءِ، اونا مار نوجوان ہرا بی ایس ایف ٹی، ایلو بی ایس F نا سنگت آک امر کہ ابراہیم زگر صاحب ءِ۔ تو ماشاءاللہ دا کل سرگرم و سنگت ءُ۔ ای ہنداخہ ضرور عرض کیوہ کہ وخت نا تقاضا ہندادے کہ نن راست پان، نن راست انگا ہیت ءِ کینک۔ ایسکان نن راست پاتنون، راست ئنا ہیت ءِ کتنون، تینا تلخ راست، راست انگا ہیت تلخ ضرور مریک۔ مثال، اگر نن حق ئنا ہیت ءِ کتون، ہیت ءِ ڈکسا کرینک، تو ہندا کیفیت مرو ہرانا کہ اینو عاقب جان ذکر ءِ کرینے۔ او حق پاننگ کہ ننے کس آن خلیس نا ضرورت افک۔ دا ہرا زی آ فیس بک آ نم ہُررے، ننا سنگت آک ہراتم براہوئی نا گپ ءِ کیرہ تو ننے آ تقسیم نا کہ ارے لیبل ءِ خلیرہ۔ یعنی بے حیائی و بے شرمی نا حد دادے کہ براہوئی نسل، براہوئی قوم، براہوئی دوی، براہوئی کلچر 12,000 سال قدیم ءِ۔ نن دنیا ءِ اسہ بہترین و کلچر اس، اسہ بہترین و بزنس سینٹر اس مہرگڑھ نا صورت ٹی تسن، ہرا 9000 سال مست تیبہ دنیا ٹی مشہور اسک، ہرانا بنیاد ءِ 1500 سال مہالو تخنگا، معنی او 10,500 سال قدیم ءِ۔ او 1500 سال پین دا قوم ءِ لگا، ہرا 12,000 سال آن ہلسا کہ داڑے مہرگڑھ اسکا بس سر مسک۔ تو داخس انگا بھلا صاف انگا تاریخ، صاف انگا سائنٹیفک تاریخ نا باوجود اسہ انتہائی و چسو و پارٹی اس، اسہ انتہائی چسو و ٹولو اس بش مریکک او مسلط کیک بلوچیت ءِ ننا زی آ، ہرا بلوچیت نا ہرا عمر ءِ، اونا اولیکو نشانی 13 صدی ٹی بریکک، ارٹمیکو نشانی 15میکو صدی ٹی بریک۔ 13میکو صدی ٹی انتئے کہ وخت اس ہندنو اسک، سیستان، توران او خراسان ہرا داسہ ایران نا صوبہ و ننا صوبہ اسرک۔ لہذا ایران نا ہرا بغاوت کریرہ بندغ آک، دا صوبہ تیٹی نن اوتے تولفینک۔ او نن داتا ایڈمنسٹریشن ءِ تینتو تخان، مگر او صوبہ غاتیٹی او بندغ ءِ تولفین، ہراک اینو 13 صدی ٹی او ہرا ہندا صوبہ غاتا ہرا علاقہ ئسک، ہندا 13 صدی ٹی اینو نا ہرا بلوچستان ءِ، ہرا تیب نا پن خراسان ئس کل صوبہ تا، ہموٹی ہمے جاگہ نا بادشاہ نا کہ ارے اوار بسر بادشاہ تو خسرو دوم تو پدا نن اوفتے راہی کرین۔ خسرو دوم اوفتے تو ٹہتو پدان، ہما کہ مریک بادشاہی تیٹی، تو اوفتا ہرا باغیک ئسر او پاکستان ٹی بسر۔ ای ہرا تولوکو تینا جاگہ تولوکو۔ ہرا بغاوت کریرہ ہمے حکومت آن، ہمے حکومت او رہینگ کننگ کتوس، او نرا ننے آ بسر۔ نن اوتے ولدا ہم جاگہ تسن تینتو۔ ایلو 15 صدی ٹی عرب نژاد بدوکو۔ نم بدو تا تاریخ ءِ جوانیکا ہبو، بدوک عرب آتے تو انت تادی کریرک۔ مکہ نا وخت آ بدو تا تاریخ ظاہر ءِ، اوکا پد ہرا بدو تا تاریخی زیادہ اوڑا ہنپرہ، وخت اس کس اس ہرفے تو ورندی ایتوٹ تہ، تو او مخلوق 15 صدی ٹی بسک۔ ہرا بروکا مخلوق ئسک، ہرا ننا ہمسایہ الوس، ہمو ہرا مخلوق بسک، نن اودے ٹائٹل تسن، ہراتا قوم آتے بشخنگا، براہوئی، خواجہ، بلوچ بروکا، لاسی او جگدال ننا ہمسایہ بروکا، او خدمت گار آک ہرا براہوئی قوم نا ئسر، اوتے لوڑی پاننگا۔ داسہ دا ہندنو اسہ چال اس چلینگنگ ٹی ءُ، ہراٹی براہوئی ہرا 12,000 سال آن خواجہ ءِ، ہرانا نغاڑ نا 2000 سال مکمل حکومت ءِ، ہرانا ماڈرن تازہ انگا حکومت ہم 7000 کہ ارے، 700 سال نا قریب ءِ، اوٹی ہم نن ہُرنہ کہ امر سازش کننگک، امر براہوئی خان تے کہ ارے، بلوچ رجمنٹ او انت دا انگریز دیکک، امر کیمپ ٹی برین واش کننگک۔ دا ہرا نما پدنا خان ءِ، خان اعظم جان او خان احمد یار، ہرا بلوچیت نا ہندا بیماری ٹی ہلنگار، ہندا کچڑہ اوتے ہلکک۔ تو ہندا کچڑہ ہرانا پن بلوچیت ءِ، ہرا دافتے ہلکک، او ہمو خاطر آن ہلک تہ کہ انگریز اوفتے درے، تینتو کیمپ کرے۔ داسہ ہندا کچڑو ٹی، ہندا بیماری ٹی، ہندا گر کہ ارے، گڑاس ہمو لغورا براہوئی تے، ہراتے غیرت الو تینا ننگ آتے کہ، ہراتے غیرت الو تینا بندغ آتے کہ، ہراتے غیرت الو تینا ڈغار کہ، اوفک ہندا بلوچ رجمنٹ نا مچی ٹی تا اوڑدہ مسرک۔ سیدھا سیدھا او گپ اسے، اوڑدہ مروک آتے ٹی ہرا افسراک اسرک، عبدالعزیز کرد اسک، گل خان نصیر اسک، پین منہ شوم اسر، مگر سیاست دان تیٹی ہندا مرض ارا بندغ ءِ عمل کک۔ اوفتے ٹی اسٹ عطاء اللہ جوان ءِ، سیدھا او گپ اسے، دا ڈکن نا گپ اس اف، ننا متم ءِ، ننا بھلا ءِ، بیماری اسے، گر اسے، ہلک تہ داسہ خدا نا پارہ غانے، ہندن غوث بزنجو۔ مگر غوث بزنجو تینا زندگی ٹی دا اعتراف ءِ کرے او دا گر آن تینے کشا۔ عطاء اللہ جان ہم اینو دا ہیت ءِ سرپند مریکک، مگر داسہ اونا اولاد ہرا ارے، او داٹی ملوث ءِ۔ دافتا دماغ ٹی اسہ فتور اس تمانے، اسہ غلط فہمی اس تمانے کہ اگر نن بلوچیت ءِ ودفنہ، اوکہ لازم ءِ براہوئی ءِ ختم کرے۔ حالانکہ بلوچیت ءِ نی ودفنگ کہ بھی براہوئی ءِ ختم کرے لازم اف، لاسی ءِ نی ختم کننگ کپیسہ۔ نی اودے بلوچ پاسہ، اونے تف ہم کپسہ۔ نی ایلو تے بلوچ پاسہ، اونا کنڈا ہپس ہم سہی۔ مگر نی ہرا براہوئی قوم ءِ ختم کیسہ، دا خاطران کہ نی براہوئی سے اسک، دانے حق ءِ کس اس تسنے۔ دانا پیرہ ءِ دانے حق ملانے کہ براہوئی قوم ءِ ختم کر، بلوچی تے جوڑ کر، گڑا نی گریٹر بلوچستان جوڑ کیسہ، دا مننگ کننگ کپک۔ سیدھا ءُ گپ اسے، دا ہمو مچنیک آتان خلیسرک۔ اینو مطلب ممکن مفک، داسہ تازہ اسہ بھلو سینئر صحافی اس دا گپ ءِ کرے کہ بھئی اگر اختر جان اسیلم اس کہ ارے سرماچار اسے، گورنمنٹ نا بغاوت ءِ کیکہ، گورنمنٹ نا فوج ءِ کھسفینے، ایلو گڑاتے نقصان تسنے، اونا ایلو ایلم امر تولنگ کان کیک۔ سیدھا سیدھا گپ اسے، اے ہم ایجنسی تا بندغ اسے، دا ہم ایجنسی تا بندغ اسے، the agency تا اسہ کھیڈ اسے۔ مگر نن براہوئی قوم ءِ دا اجازت تننگ کپن اوفتے کہ براہوئی قوم ءِ کہ ارے دا تینا جنگ ٹی، تینا شیطان گری ٹی، دا تینا چسوی ٹی تباہ کیرک۔ تو دا ایلم سدھاؤ گپ اسے داٹی۔ داٹی رہینگا سوال دادے کہ ظاہر ہیت اسے، ہرا باخو کنگنے، ہرا بٹور کنگنے، ہرا فائدہ تے ہلکنے، درو ہم ہلکنے، اینو ہم ہلنگ ٹی ءِ۔ بندغ آتے بلوچستان نا براہوئی خصوصاً سادہ ءُ، داتے بیوقوف جوڑ کننگ اوفتے کہ آسان ءِ۔ انتئے کل آن کمزور ہرا طبقہ ءِ، او ارے ملازم ءِ۔ کل آن کمزور آ طبقہ کہ ارے، ہرانا اسہ دے تنخواہ بند مس، ہچ کننگ کپک، او ماسٹر ءِ۔ تو بی ایس او نا معرفت او افسر آتے، ماسٹر آتے، طالب علم آتے برین واش کرینو توسنو۔ جاگہ سے آ دب دب، جاگہ سے آ ہیت، جاگہ سے آ گپ۔ ارٹمیکو اسہ خصوصی ٹولی سے، اودے مفاد ملک، اودے ہر گڑا ملک، او ہندا پارٹی تے چلافنگ ٹی ءِ۔ اسمبلی تے ٹی ہم کارہ، منسٹر ہم مرے، سیکرٹری ہم مرے، پیسہ مچ کیرہ۔ خدارا دا کھیل ٹی نن اوتے وارننگ ایتنہ، خدارا دا کھیل ٹی براہوئی قوم تو کپبو۔ نم ایجنسی تے کہ کاریم کیرہ پانے کبو۔ نم حکومت کننگ خواہرے، پانے حکومت کبو۔ نم انت اس کننگ کیرے، کانے کبو، براہوئی نا پن ہلپبو۔ او داسہ وخت گدرینگا۔ داسہ نی ننے پاننگ کننگ کپیسہ کہ نی قوم ءِ تقسیم کیسہ۔ داسہ سائنٹیفک دور ءِ، داسہ ڈی این اے نا دور ءِ، داسہ نسل آتا خبر تمک، ڈغار نا ملکیت نا خبر تمک۔ داسہ نی مخلوق ءِ دا نعرہ تے ٹی نی انت کننگ کپیسہ۔ اے وخت گدرینگا ہنا۔ ہرا نی سادگی نا وخت آن کنگسے وخت گدرینگا ہنا۔ برائے مہربانی سیدھا سیدھا سیاست کن۔ بلوچستان نا ای دا کلپ ءِ داڑے ختم کیوہ، ولدا یکہ دانا زی ہیت کیوہ۔ اللہ نمے کل ءِ سلامت کے۔ اللہ حافظ۔